بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. لقد اتقوا على أكثرهم لا يؤمنون إن جعلنا في أعناقهم أغلالا وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم لا يبصرون وسواء عليهم أنذرتم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحشي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم إن جئتكم ولكن قوم مسرفون. فجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يأتكم أجرهم وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دونه آلهة يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لمن ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. فما أنزلنا على قومه من بعده من السماء ما كنا منزلين إن كانت إلا سيئة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتي من رسول إلا قالوا به يستهزئون. ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع الذين محضرون فآية له الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم فلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل يسرح منه النهار وإذا هم مسلمون. والشمس تجري بمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا شمس ينبغي لها أن تدرك القمر ولا سابق النهار وكل في فلك يسبحون. آية لهم أن نحن وخلقناهم من مثله ما يركبون. وإن نشاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون. إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وإن نشاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون. إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آية من آيات ربهم لكانوا عنها معرضين. وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ما ينظرون إلا صيحة واحدة فإذا هم ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون. فلا يستطيعون توصية فلا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما
أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم وما استطاعوا رجوعا يرجعون ومن نسخر الأرض فلا يعقلون وما أنزلناه على وما ينبغي إن هو إلا ذكر وقرآن مبين لمن كان حيا يحب القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها يأكلون ولهم فيها منافع ومصالح فلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يفسدون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم والذي جعل لكم الشجر الأخضر أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله مولانا العظيم وصدق رسوله الكريم अपने खानदान शरीफ कादरिया मुखिया महिया मालवा शुरू चाहता है हर चूड़ा 5 मरतबा पढ़ा जाएगा पहली बार बताने के लिए पढ़ा जाएगा जिसका चुनाव नहीं किया जाएगा
المصطفى رسول الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا رسول الله أذان رسول الدين الحسن والحسين داعي مطهر الله المصطفى صلى الله تعالى الصلاة والسلام عليك يا
المستغاث يا رسول الله المستعان يا رسول الله يا شفاعة يا رسول الله يا الخلاص يا رسول الله فقيهنا رسول صاحب الصراط مبلغ عاقب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أنت ولينا رسول صاحب الشفاعة باذل الباطل خليل الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله شفيع منا رسول صاحب الدار والمعراج مهلل بإذن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله يا شفاعة يا رسول الله يا الخلاص يا رسول الله ومن النار مخلصنا رسول صاحب الهراج آتنا النبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أفضل من النبيين والصديقين والشهداء والصالحين محبوبنا رسول صاحب المنبر خطيب رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله بشرنا رسول صاحب البيت عن رقابة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله يا شفاعة يا رسول الله يا الخلاص يا رسول الله أكبرنا رسول صاحب المعراج عالم غني الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله نبي أول زمان رسول صاحب الجلال يتبع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله وفي الدارين صادقنا رسول صاحب القيامة ناطق الولاد شفيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله يا شفاعة يا رسول الله يا الخلاص يا رسول الله مشفع المدينة بالشفاعة رسول صاحب النبوة محرم النبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله نبي رحمة سابقنا رسول صاحب الدارين حريص على الطاعة روح الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله سيد الجن والإنس نبينا رسول صاحب الفتح ونعمة هاشم كرامة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله خادم الحرمين وجد الحسنين وصاحب قاب قوسين رسول الحبيب الكريم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله مقربنا رسول إلى رحمة الله تعالى مئة ألف صلاة وسلام ورحمة وبركة على أكرم الأنبياء والأصفياء خاتم رسول الله سيدنا محمد رسول الله المصطفى وحبيب المرتضى وسبيل المجتبى صلى الله عليه وآله وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحم تبارك التقيا وعمر النقيا وعثمان الزكيا وعلي الوفيا اسد الله المرتضى وفاطمة الزهراء وخديجة الكبرى وأم المؤمنين عائشة الصديقة رضي الله عنها والحسن الرضا والحسين الشهيد المجتبى وشهداء الكربلاء والسعداء والسعيدة وطلحة والزبير وعبد الرحمن بن عوف وأبا عبيدة بن الجراح والعشرة المبشرة وسائر الصحابة والخلفاء الراشدين والتابعين من أهل السماوات وأهل الأرضين رضوان الله عليهم أجمعين. أسألك أن تغفر لي ولجميع المؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لي ولوالدي ولمن تولد وارحمهما كما ربياني صغيرا واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات ومنزل البركات ورافع الدرجات وصلى الله على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم
صل على سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تحل بها العقد وتفك بها الكرب صلاة تكون لك رضا ولحقه أداء وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. يا من بيدك مقاليد السماوات والأرض يا من بيدك مفاتيح السماوات والأرض يا من بيدك خزائن السماوات والأرض يسر لي يا الله خزائن السماوات والأرض كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وزد يا رب على سيد العرب والعجم وإمام مكة والحرم وترجمان لسان الكرم ومنبع الأسرار والجود والحكم سيدنا وسندنا وقائدنا ومحيينا ومولانا ومولانا عليه القاسم سيدنا محمد بن عبد الله سيد العرب والعجم زاده الله شرفا وكرما وبرا ورفعة ومحبة وتعظيما يا رسول الله صلى الله عليه وسلم. خذ بيدي المدد المدد يا حبيب الله المدد المدد يا نبي الله المدد المدد يا خليل الله المدد المدد يا صفي الله المدد المدد يا سيدنا محمد بن عبد الله المدد المدد يا عروس الحافظين المدد المدد يا جد الحسن والحسين المدد المدد يا أمين الأمة المدد المدد يا خير المرسلين المدد المدد يا شفيع المذنبين المدد المدد يا رسول رب العالمين المدد المدد. وصلى الله على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. پرے ہو جائے تھوڑا پرے ہو جائے دونوں جنے پرے ہو جائے وہاں پہ کارنر پہ کھڑے ہو سامنے سامنے کھڑے ہو آپ بھی تھوڑا آگے ہو. سلام معبود سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. السلام الصلاة والسلام عليك يا رسول الله السلام. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ. السلام الصلاة والسلام عليك يا نبي الله السلام. الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. السلام الصلاة والسلام عليك يا حبيب الله السلام الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین. السلام الصلاة والسلام عليك يا شفيع
الصلاة والسلام عليك يا رسول الله السلام. ہجرہ شریف طریقہ واقع پڑھنا چاہتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا في السماء یا الہ العالمین یا انت خیر الراحمین. رحم فرما اپنی ذات کبریاء کے واسطے فضل کر یا رب ہمارے حال لبوں پر رحم کر. ڈال ہم آلودہ عصیان پر رحمت کی نظر. تجھ کو اپنی کبریائی کی قسم ہے بے نیاز ہم سراپا معیشیت پر کر دے افضال باز. تجھ کو دیتے ہیں تیرے جود و سخا کا واسطہ فضل کا رحمت کا بخشش کا عطا کا واسطہ. تیرے رحمت کے خزانے میں کمی کوئی نہیں وہاں تیرے جود و کرم کی انتہا کوئی نہیں. ہم کہیں بے واسطہ کتنوں سے بخشش کے لیے کچھ وسیلے پیش کرتے ہیں سفارش کے لیے. فضل پیر طریقت رہبر شریعت شیر اہل سنت حضرت سید ابو صالح چنن سمدانی رحمت کے واسطے کچھ صدقہ سید محبوب علی شاہ نور اللہ کامل ولی مقتدا پیشوا رہنما کے واسطے مرشد اللہ شاہ صلی اللہ کے بقیل مبارک شاہ بسم اللہ نواز کے واسطے واسطہ شاہ گلاب و یتیم شاہ اولا یقین شاہ تقی اور مظفر شاہ صفا کے واسطے مولا حسین شاہ مہام علی قاسم خاندین شیخ قادر شاہ حلیم خانسا کے واسطے خواجہ نہنیان سیف اللہ بیراق شاہ حسن شاہ عبدالجبار رحمہ کے واسطے منمہ جود و صفا نور الحق اللہ شاہ شیخ معین الدین خاتون غوث الورا کے واسطے علی قائد و ابو الحسن علی اور ابو البرا ڈاکٹر بھائی شیخ شرلی خاصفہ کے واسطے حضرت نیک بغدادی شری سمتی خان بہر معروف ترکی داؤد طاہری شاہ خدا کے واسطے پیر کامل حبیب اجمی شناسائے سر حق باجوان حسن بصری پیشوا کے واسطے والد حسن و حسین دولہ بطول حضرت علی مشکل کشا مرتضیٰ شیر خدا کے واسطے واسطہ سید الثقلین محشر و شفیع المذنبین یاسین منمل محمد مصطفیٰ کے واسطے ہمارے دل رب دائمہ ذاکر بذکر اسم دار آل اور اصحاب احمد مصطفیٰ کے واسطے وقت نظام علمہ دنیا سے اٹھانا ہے خدا اور کلمہ طیبہ ہو زباں پر آخری شفا کے واسطے قبر میں آرام ہم کو ابتدا سے ہو عطا مرشدان دین پاک مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے واسطے در دعائے مغلیہ علیہ ہم سبھی مقتدار باجوان قادری غوث الورا کے واسطے. اپنی حفاظت مجھ کو دے حرکت ہو تو فضل میں تیرے چپکارا ہوا ہوش میں تیرے بولوں کچھ تو تیرا سہارا چاہوں کچھ تو اس میں سہارا شاید کے لیے محنت کرتا الٹے سیدھے جان کی سامنے لکھ کے پردے کالے غیب کی در پر ڈالے تالے ان سے بچا لے دیکھ تو تیرے مومن کیسے آن پڑے میں جوار کے اندر ضرورت پر ہے ان کی حالت کشتی ان کی ڈوبی جھوٹے منافق اور وہ غیر دینی پر دعوت اس سے ٹھہری بولی تو بولے فکر مانے نبی صلی اللہ علیہ وسلم پیارے کے سور آئے اور کہیں سب کچھ تھا وہ جس کا وعدہ آرام نہیں کیا اس پر کے کاٹے کلم مارے اور دے دے ہم پر اپنی نسل آدم سفر موجے کو جن سروانی بحر میں ہے جیسے کہ مسخر دے رہا تو موسیٰ علیہ السلام نبی کے آگے آپ کے شعلے اڑتے ہوئے ابراہیم علیہ السلام نبی کے آگے پوچھے جیسے لوہے پتھر کو داؤد علیہ السلام نبی نے موم کیا جیسے غیر نام کو شیطانوں اور جنوں کو سلیمان علیہ السلام نبی نے زید کیا آدم سفر امبر بھی اشی فرشی دریا سب دلوں کو بھی ملکوت کو بھی دنیا کے موجود کو بھی اور رتبہ کے موجود کو بھی اے میرے یکتا مالک کل قادر مسخر اچھے کو کہا پکاروں ہاں پکاروں یا پکاروں یا عین میں دیکھوں کس کا تیرا ثواب ہم کو مدد دے اچھے ناصر ہم کو بتا دے اچھے باتیں بخش دے ہم کو بخش والے رحمت کرا رحمت والے رزق ادا کر اچھے رازق راستہ بدل کر ہدایت کا پنڈا ہٹا دے ظالم کا بگڑی ہماری ہوا بنا دے اپنے گھر کی ایسی ہوا دے رحمت تیری جوش میں آئے اور غیبی خزانے کو اٹھائے اور ہم کو اٹھائے اپنے کرم سے زندگی میں پکڑ
देश में तो हम साथ बने और देश में तो हम राज बने। जितने शाम के दुश्मन हैं पहले की बात नहीं करेंगे, जिनसे उनके चेहरे मिटे ऐसा कदम वो हम कर रहे थे। जिनने लड़ाई अपनी जगह से कर सके जवान मार ऐसी गुजर हमको जाता अंधा कहते आवा को जब ना होगा चलने का तो कैसे चलेंगे सीधा रास्ता। जब तेरी नुसरत साथ रहे तो दुश्मन की क्या साथ रहे। ऐसा तुम्हारे उसको कोने में आगे बढ़े ना पीछे ले खुदा में बस पड़ मिटे। सदका आप यासीन सल्लल्लाहु अलैहि वसल्लम पह गया जिनको क्या कुरान की कहा कि मैंने आप मुस्लिम है राह आपके वास्ते है। इसी तरह खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम को दिया नाज़िल सल्लल्लाहु अलैहि वसल्लम पर अवली आज सल्लल्लाहु अलैहि वसल्लम रियायत से दे वापस सरकश कौमों को वो कब्र जो भूल में थी जिनके बड़े को खौफ न था। गफलत में जब देखा उनको हक का कलमा उनसे कहा। जब पूरा आप सल्लल्लाहु अलैहि वसल्लम का ने कॉल किया और जिन सबके मान लिया फिर उस पर भी मिलते हुए अब तू बेटा क्या चारा रहा। बस आदम की गर्दन में बारी बारी लोग पड़े जो सबसे पहले गर्दन को जो पैर आगे पहरा और पीछे पहरा हो और हम वैसे गिरे देख सके ना पड़े और तेरे दासे हैं जिंदा तेरे घर से है गाय जिंदा तुमको कोई का जैसा मन मौला ने दो दुनिया को जारी किया दोनों मिलकर बहते हैं फिर बच गया अपने मनो को मिलने से काम रोक दिया। शाम में काम में गर्मी आई और नुसरत आपकी पाई। शाम में पाक खुदा है अपने गाने जिसके नमस्ते नाज़िल हुए जिसने खुदा को माफ किया सदा में पुकारे हैं मेरा यार खुदा वादो यकता इसका दो इस घर को देखा कैसा बना। बिस्मिल्लाह का दरवाज़ा है तबारक की दीवारें हैं यासीन की बरकत छत में है काफ हा या आइन स्वाद इसकी बात है। आमीन आइन सीन काफी जब उम्मीद है नाम को वापस काफी है जब अर्श का दामन थाम लिया और आके नजर ना पड़ फिर किसकी कुदरत आगे बढ़े और आदम खुदा की हमसे लड़े। कुरान में ऐसा लिखा है मैं अपना नविश्ता कहता है अच्छी इबादत मौला की जिसकी बिलात ऐसी है जिसने संभाला नेकों का बस भरोसा अपना है नाम जिसके असर ऐसा पड़ो उससे तो मिटे जरूर सारी कुव्वत उसके पल पर और अब हमारा इज्जत वाला हमारी सारी अल्लाह की रहमत उसको रसूल न कर मोहम्मद उसको रसूल न कर वाकई में मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम का राह सल्लल्लाहु अलैहि वसल्लम की सालियाना पर आला सल्लल्लाहु अलैहि वसल्लम हसनी हुसैनी महबूब रब्बानी से चश्मा इरफानी सैयद मुफ्तीद्दीन शाफी कादर जिलानी रहमतुल्लाह अलैह और हुजूर अकरम नूर मुजस्सम शफी मुअज्जम इमामुल अंबिया ताजदार अरब अजम हबीब किबरिया हामी बेकसा वसीला आसिया सैयदना करीमना मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम के मकाम हमारे हाथ या अल्लाह करीम हमें भी इन बुजुर्गों के नक्श कदम पर चलने की तौफीक अता फरमा। या अल्लाह करीम जो कुछ इन्होंने काम अता फरमाया हमें या अल्लाह करीम इस पटना बागयान शरीफ पर हाजिर कुरान का सवाब हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के खिदमत में हदियतन को पेश करते हैं। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के दुखैर जमी अंबिया कराम अहले बैत खास सहाबा कराम शुहदा कराम सालिहीन और जुमला बुजुर्गान सिलसिला कादरिया गौसिया चिश्तिया नक्शबंदिया शुक्र खुदा पर उन सवालों मांगो और छोटे बड़े जो दुनिया पानी से रहमत फरमा गए उन सब की रूहों को पेश करते हैं। बिलखसूस अपने वालिद मुर्शिद ग्रामी सैयद महबूब इस्लाम सल्लल्लाहु रहमतुल्लाह अलैह को पेश करते हैं। बिलखसूस उनके जितने मुरीद खुलफा उनके वालिदैन बहन भाई बीवी बच्चे उनके चाहने वाले मानने वाले उनसे फैज़ हासिल करने वाले जो कोई भी दुनिया से पता कर गए उन सब को पेश करते हैं। जो फरमाया या रब्बुल आलमीन इस महफिल पाक में जितने लोग इस वक्त लाइव शामिल हैं हमारे साथ यूट्यूब पर शामिल हैं फेसबुक पर देख रहे हैं और जो लोग हमारे साथ इस वक्त बागदान में यहाँ पर ज़ाहिरन मौजूद हैं बातिन मौजूद हैं उन सब हजरात हाजिर गायब की जो भी लवाकीन वालिदैन बहन भाई जो भी दुनिया से पर्दा करके हम सबको पेश करते हैं उन सब के गुनाहों को माफ़ इन सब के मुर्शिदों को पेश करते हैं कबूल
سب کے مسئلوں کے وجاب کو بلند فرما یا رب العالمین اس ختم خاندان کی برکت سے ظاہری باطنی نعمتوں سے ملامت فرما ہر قسم کی بیماریوں سے نجات عطا فرما یا رب العالمین غیروں کے دروازے سے ہٹا کر اپنے دروازے سے ہر قسم کی نعمت عطا فرما یا اللہ کریم امت مسلمہ پر رحم فرما اور اصلاح فرما اور مدد و نصرت فرما بالخصوص کشمیر و فلسطین کے مسلمانوں کو فتح عطا فرما یا رب العالمین اس علاقے اس بستی پر رحم فرما اور یہاں کے رہنے والوں کو نیک بنا کر آپس میں اتفاق و اتحاد نصیب فرما اور یہاں سے اپنے دوست پیر سید محب شاہ حسین کے سلسلے کو مزید فروغ عطا فرما یا رب العالمین